السلام علیکم ناظرین، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، بالے ہو خیری؟ میری امید کرساں کہ سارے سنگی دوست یار بیلی خیر خیریت نال ہوسن، جتھے بھی ہوسن اپنی حفظ و امان وچ ہوسن۔ میں اس وقت جی موجود ہاں جی داؤد شاہ کانی، ٹھیک ہے جی، دربار اپر۔ تے دربار اپر تساں کی دسنے آں پے جی، اج جمعرات نا دن آ، تے میں سوچیا چلو تساں کی دسیا جی دربار نے حوالے نال۔ ماشاءاللہ جی، بہت ہی زبردست جی رونقاں لگیاں ہوئیاں۔ تے کافی عوام بیٹھی ہے، کوئی کھانی پی، کوئی آنی، کوئی جانی۔ تے اندر کافی رش آ، عوام تکی سکنے سو جانی پی۔ تے امید کرساں کہ تساں کی اے ویڈیو جیڑی ہے میں بنانا میں جیڑی پسند آئی ہوسی۔ تے اس پاسے زنانیاں کافی ساریاں بیٹھیاں ہوئیاں، ادھر پری سائیڈ مرد بیٹھے ہوئے کھانے پے پینے پے۔ تے لنگر چلنا پیا، کریاں لگیاں جی، کھانیاں پیاں دانے۔ تے جنا گیا ہن موڑنے واسطے بکری کی۔ تے دساں تساں کی جی ہور وی تھوڑا جہا اتھے نا حالات واقعات جیڑے، ہور جیڑیاں رونقاں دساں تساں کی، دکاناں وی لگیاں ہوئیاں۔ تے اس پاسے تے بونی سائیڈ اپر گراں آ۔ تے اس سائیڈ اپر تساں کی دسنے آں جی، تے سامنے بہت زبردست پہاڑ آ جی، سامنے دریا وی آ پری سائیڈ اپر۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت نظارہ آ۔ اچی جائی کھلتے آں اساں۔ تے بنی سائیڈ اپر دکاناں لگیاں ہوئیاں، او دساں تساں کی بن جائی تے۔ تے ہور وی کوئی جیڑا کچھ ہوئی سکیا، جیڑے انہاں نے بزرگاں نے کرامات آئیاں اور کرامت تھی، او وی دساں تساں کی۔ تے اے وی تکی سکنے ہو۔ باہری سائیڈ کھلتے ہیں ماشاءاللہ، بہت ہی زبردست جی۔ تے کافی تعداد وچ بندے آئے، عقیدت مند جیڑے وے او اچھنے اتھے کرنے اپنی جیڑیاں دلی مراداں ہیاں او جنہاں نیاں پوریاں ہونیاں او اچھنے اتھے۔ تے ماشاءاللہ جی، بہت ہی جمعرات آلے روز خاص کر بڑا رش ہونا اتھے۔ عوام کافی اچھنی، چوہے تو آنی، ڈڈیال، ادھر سر صوبہ شاہ، کافی دوروں بندے لوک آنے جی، جیڑے عقیدت مند ہے، جیڑے اتھے انہاں بزرگاں کی مننے آلے وے۔ اور لنگر وی چلنا پیا ماشاءاللہ۔ دسنے آں جی تساں کی اگے وی ہور وی جیڑا نا دکاناں نے بارے چ وی دساں، جتھے تک ہوئی سکیا۔ دکاناں تھلے لگیاں ہوئیاں، انہاں نے وی دسنے آں تساں کی ریویو ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، دکاناں ہیاں جی۔ اس کو جانا۔ بہت کھلیاں کیتیاں نے، لمیاں کر۔ اچھا، ہور کتنیاں لمیاں کراں جی استاد جی؟ ماشاءاللہ جی، ادھر پکوڑے بننے پے۔ کافی ساریاں دکاناں ہیاں، اے رستہ آ، بندے آنے جانے۔ اے تکی سکنے جی، دکاناں ہیاں کافی ساریاں۔ ماشاءاللہ، جمعرات آلے روز اتھے دکاناں لگنیاں۔ گرمی وی کافی ہے۔ دسنے آں جی تساں کی، اگے اگے جلو ساڑے نال۔ ہن جا رہے ہیں جی بنی سائیڈ اپر، اتھے سامنے دسنے کہ جی دیو سیال پتھر ہویا جی، اے سامنے لکھیا ہویا نال، اے لکھیا جی دیو۔ اتھے وی چڑھاوا چڑھنا جی ماشاءاللہ۔ دسنے آں جی تساں جلنے اگے۔ ادھر اے روڈ جانی جی واپس۔ تے ادھر دکاناں وغیرہ لائیاں نے، گڈیاں آنیاں جانیاں۔ ماشاءاللہ۔ سبزی نی دکاناں، گڈیاں۔ اے تکی سکنے جی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اے کھوہ آ جی، پرانے دور نا۔ اے تکی سکنے ہو۔ اے وی تساں دسیا نال، اے داؤد شاہ کانی دربار نے بالکل اس بنی سائیڈ اپر آ۔ اس سائیڈ اپر اک ڈولی ہے جی دسنے پے۔ اے وی دسنے آں تساں کی ڈولی نے بارے چ وی کوئی معلومات ہوئی تے دساں بارے آ کہ ڈولی کوئی آنے، کوئی ڈولی نما کوئی چیز ہی۔ اساں پہنچی آئے آں جی۔ تے اس نی کوئی تاریخ نے بارے چ تے کوئی صحیح خاص نہیں پتہ، کوئی بندہ ہووے اتھے مقامی تے دسے۔ تے سائیڈ اپر پوڑیاں جانیاں اپر۔ تے اے تاں کوئی پرانے دور نی آ، اے کوئی بنتی ہے۔ ادھر اپر اس نے لگا کوئی بوٹا لگا ہوا پھلائی نا۔ تے اندر جانے جی کوشش کرنے جے کدے مال ڈنگر اتھے اندر اچھنے جانے۔ اے سامنے تکی سکنے ہو جی، ادھر بھجا جی کوئی مقبرہ ٹائپ چیز ہی، کوئی اس نے بارے چ کوئی صحیح نہیں پتہ۔ تے دسی سکنے تساں کی ناظرین کی جیہڑے تکنے آلے ساڑے، انہاں کی دسنے آں خالی۔ اس نے بارے کوئی صحیح اساں کی معلومات نہیں ہے۔ اگر کوئی معلومات اساں کی ملی تساں کی شیئر کرساں۔ تکی سکنے ہو جی اندرونی اس نا جیہڑا سسٹم آ، پتھر شتھر لگے اس کی جی کافی سارے۔ بہت ہی خوبصورت آ بنتا آ۔ مقبرہ ٹائپ کوئی، اس نی کوئی سمجھ نہیں اتنی جے تساں کی اساں دسی ہے۔ اس نے چار دروازے وے جی، اے تے دروازہ خیر بند ہویا ہوا ہے سامنے جیہڑا آ، اک، اے دو، اے ترے تے اک جتھے اساں کھلتے ہاں جی، اے دروازہ آ۔ ٹھیک آ جی، ماشاءاللہ۔ دسنے آں تساں کی انہاں باہروں وی ریویو۔ اس نے چھتا نے اپر جی کیا ناں آ، بوٹے لگے۔ اے بڑے عرصے دراز توں قائم و دائم آ۔ اے داؤد شاہ حقانی دربار نال اے کوئی ریلیٹڈ، اس نا کوئی تاریخ چ کوئی ہے، کوئی پتہ نہیں اساں کی اس بارے چ، پر اساں تساں کی باہرا ریویو دسی سکنے آں۔ اندروں وی دسیا تے باہروں وی دسنے آں تساں کی جی۔ کوئی بندہ اساں کی ملیا ہے اس نے بارے چ اگر دسنے آلا ہوئے تے پتھر لگے جی، تے کوئی سمجھ لگنی ہے سیمنٹ آ، کیا چیز ہے کیا نہیں، اے کوئی پتہ نہیں۔ نہ اے کمرہ آ، نہ اے مقبرہ آ، نہ کوئی سمجھ نہیں لگنی پئی اس نی۔ ٹھیک ہے جی، تکنے آلے جیہڑے ساڑے ناظرین نے، اے اوہی دسی سکنے جنہاں کوئی پتہ ہوئے۔ ویسے تاں اساں کی اس بارے چ کوئی پتہ نہیں، مگر اے کہ اساں ویڈیو بنائی تے تساں تک شیئر ضرور کری اوڑساں۔ اگے جلنے آں جی، جتھے کیا ناں آ، دساں تساں کی اک ہور جگہ جتھے کیا اسی آخنے، اک پہاڑ آ جیہڑا، پہاڑا نے وچوں رستہ نکلیا۔ انہاں نے پیر حضرت داؤد شاہ حقانی رحمۃ اللہ علیہ کرامت ہے، او دساں تساں کی اک ہور۔ ٹھیک ہے، اس بارے نہیں پتہ، تے اگے دسنے آں، جلو ساڑے نال۔ اے سامنے جی دربار ہی، اچی جگہ اساں بالکل نیویں جائی کھلتے ہاں، اگے نال مسجد ہی، اے پہاڑا نے اپر دربار ہی۔ ٹھیک ہے، تے کافی اونچائی اپر دربار بنی ہے جی۔ اے تھلے زمیناں ہیاں۔ تے اگے اساں جانے آں پے، اے رستہ آ سامنے اس پہاڑ آلی سائیڈ اپر جیہڑا دسنے ساں تساں کی پہاڑ، او دساں تساں کی جیہڑا رستہ وچوں نکلیا پہاڑے وچوں، او دساں تساں کی، اگے جلنے آں۔ جی بالکل پہنچی آئے آں جی اساں اسے جگہ مقام اپر۔ اس سائیڈ اپر تھلے تکیا جائے تے بڑی ایاں نیویں جگہ یا تھلے اساں اچی جائی کھلتے آں ہن۔ تے تساں کی دسنے آں جی۔ اے او مقام آ جیہڑا تساں کی دسیا سا کرامت، بابا داؤد شاہ حقانی سرکار نی کرامت ہی اے۔ تساں تکی سکنے ہو۔ اے رستہ جیہڑا آ او اس نی تاریخ وچ اے آ، اے وی دسنے آں تساں کی کہ اے رستہ بنتا جی کہ اک انہاں نا کرامت ہی سرکار نی کہ او بنے تک رستہ اے بنتا آ۔ تے جس ٹائم اتھے او دسیا سا تساں کی اک دیو وی دسیا سا، تے او اس لحاظ نال جیہڑا نا انہاں نا کوئی دیو نال کوئی مقابلہ ہویا سا، تے دیو نال مقابلہ ہونے تو بعد انہاں اس پہاڑ کی جیہڑا دو حصے تقسیم کیتا سا کہ انہاں آخیا سا کہ بھئی توں اتھوں چلا جا۔ انہاں رستہ دتا سا پہاڑ چوں، تے انہاں نی کرامت ہے سرکار نی دسنے، تکی سکنے ہو جی۔ پہاڑ نی اے رستہ بنایا گیا، تے انہاں نی کرامت ہی ساری سرکار نی۔ تے میں چلو جیہڑے اپنے تکنے آلے ناظرین انہاں کی دسیا اس بارے وچ۔ تے اتھوں کافی ٹری تے آئے آں جی تساں واسطے کہ بھائی دسیا تساں کی اس نا اے کرامت جیڑی ہے دسنی سی ضروری۔ تے اس نے واسطے جیڑا نا آخری اے دسیا سا جی تساں کی پہاڑ نے بارے وچ، تے اس واسطے اساں کی دیو جی اجازت۔ تے فیر انشاءاللہ نیکسٹ کسے ہور موقع پر حاضر ہوساں۔ تے اس واسطے جی پاکستان جی زندہ باد۔